ምዕራፍ 9 ኢየሱስ ነቶም 12 ሐዋርያት በሐባር ጸዊዑ አጋንንት ኸውጹን ሕሙማት ኸሕውዩን ኃይልን ስልጣንን ሃቦም መንግስተ አምላክ ይሰብኩን ሕሙማት ኸሕውዩን ካል አኾም ከምዝውን በሎም ንመገሻ ኢልኩም በትር ኾነ ሳንጣ እንጌራ ኾነ ገንዘብ ገለኳ አይትማሉ ኽልተ ቐሚሽ ድማ አይሃልኹም ኣብታ ዘኣትኹም ዋቤት ተቐመጡ ካብታ ኸተማ ኽሳዕቲ ወፁ ኸዓ ኣብኣጽንሑ እንተ ዘይተቐበልኹም ግና ካብታ ኸተማቲ ኣወፂኡኩም ንኣኣቶም ምእንቲ ምስክር ክኸውን ደሮና እጋርኩም ንገፉ ንሳቶም ድማ ወፂኦም ዓድን ዓድና ዘሩ ወንጌል ይሰብኩ ኣብ ኵሉን ሕሙማት ይሕውዩ ነበሩ ንጉስ ሄሮድስ ብዛዕባ እቲ ብኢየሱስ ዝተገብረ ነገር ሰሚዑ ተናወፀ ምኽንያቱ ገሊኦም ሰባት ዮሃንስ ካብ ምዉታት ተንሲኡ ይብሉ ነበሩ ገሊኦም ኤልያስ ተራእዩ ገሊኦም ከዓ ሓደ ካብቶም ቀዳሞት ነቢያት ተንሲኡ እዩ ይብሉ ነበሩ ሄሮድስ ግና ንዮሃንስ ኣነ ርእሱ ኣሰይፈዮ ነይረ እዚ ብዛዕባኡ ከምዚ ዝበለ ነገር ዝሰምዕ ዘለኹ ደኣ መን እዩ በለ ኺርእዮ እውን ይደሊ ነበረ ሃዋርያት ድማ ምስ ተመልሱ ዝገበርዎ ዅሉ ነገርዎ ንበይኖም ድማ ናብ ቤተ ሳይዳ እትብሃል ከተማ ምስኡ ወሰዶም እቶም ህዝቢ ኸዓ እዚ ሰሚዖም ሰዓብዎ እሱ ድማ ተቐበሎም ብዛዕባ መንግስቲ ኣምላኽ ከዓ ነገሮም ምሕዋይ ንዘየድልዮም እውን ኣሕወዮም ሽዑ ኺመሲ ጀመረ እቶም 12 ኸዓ ቐሪቦም ኣብዚ ኣብ በረኻ ኢና ዘሎና እሞ እዞም ህዝቢ ኣብ ዙርያና ናብ ዘሎ ዓድታትን ኣቑሻትን ከይዶም ኪሓድሩ ዚብላዕ እውን ኪረኽቡ ኣፋንዎም በልዎ ኢየሱስ ከዓ ንስኻትኩም ዚብላዕ ሃብዎም በሎም ንሳቶም ግና ንሕና ኼድና ነዚ ዅሉ ህዝቢ ዚብላዕ ኽንዕድግ እንተ ዘይኮይኑ ምሳና ዘሎስ ካብ 5 ጌራን 2 ዓሳን ኣይበዝሕን እዩ በሉ ከመይ 5,000 ኣቢሎም ዝኾኑ ሰብኡት እዮም ዝነበሩ ንሱ ኸዓ ንደቀ መዛሙርቱ በቢ 50 እናሰራዕኩም ኣቐምጥዎም በሎም ንሳቶም ድማ ኸምኡ ገበሩ ንዅሎም እውን ኣቐመጥዎም ነተን 5 ጌራን 2 ዓሳን ኣልዒሉ ናብ ሰማይ ጠመተ ባሪኹ ቈረሰ ነቶም ህዝቢ ኼቕርብሎም ከዓ ንደቀ መዛሙርቱ ሃቦም ኵሎም በሊዖም ጸገቡ ዝተረፈ ቁርስ ራስ ድማ 12 መሶብ መሊኦም ኣልዓሉ ኢየሱስ ንበይኑ ኺጽሊ ኸሎ ደቀ መዛሙርቱ ምስኡ ነበሩ ንሱ ድማ እዚ ህዝቢ መን እዩ ይብለኒ ኢሉ ሓተቶም ንሳቶም ከዓ ዮሃንስ መጥምቕ እዩ ይብሉኻ ካልኦት ግና ኤልያስ ካልኦት ከዓ ሓደ ኻብቶም ቀዳሞት ነቢያት ተንሲኡ ይብሉኻ ኢሎም መለሱሉ ንሱ ኸዓ ንስኻትኩም ከ መን እዩ ትብሉኒ በሎም ጴጥሮስ ከዓ ንስኻ እቲ ናይ ኣምላኽ መሲሕ ኢኻ ኢሉ መለሰሉ ንሱ ግና ነዚ ነገር እዚ ንሓደ እኳ ኸይነግሩ ኣጠንቀቖምን ኣዘዞምን ወዲ ሰብ ብዙሕ መከራ ኺጸግብ ብዓበይትን ብሊቃነ ካህናትን ብምህምህራን ሕግን ኪነዓቕን ኪቕተልን ብሳልሰይቲ መዓልቲ ኺትንስእን ግድን እዩ ድማ በሎም ኢየሱስ ንዅሎም ከምዚ በሎም ዝኾነ ሰብ ደድሕረይ ኪስዕብ ዚደሊ ገዛ ርእሱ ይኽሓድ መዓልቲ መዓልቲ እውን መስቀሉ ተሰኪሙ ይስዓበኒ ምኽንያቱ እቲ ንነፍሱ ኼድሕና ዚደሊ ኬጥፍኣ እዩ እቲ ንነፍሱ ምእንታይ ዘጥፍኣ ግና ኼድሕና እዩ ሰብ ከ ንብዘላ ዓለም ረቢሑስ ንነፍሱ እንተ ጐድአ ወይ እንተ ጥፍኣ እንታይ ይጠቕሞ ብኣይን ብቓለይን ዘይሓፍር ዘበለ ወዲ ሰብ ብግርማኡን ብግርማ ኣቦኡን ብግርማ ቅዱሳን መላእኽቱን ኪመጽእ ኸሎ ብኡ ኺሓፍር እዩ እንተኾነ ካብዞም ኣብዚኣ ደው ኢሎም ዘለዉ ሰባት ንመንግስቲ ኣምላኽ ክሳዕ ዚርእይዋ ዘይሞቱ ኸም ዘለዉ ብሓቂ እብለኩም ኣለኹ ድሕሪ እዚ ዘረባ እዚ ኣብ ሰሙኑ ኣቢሉ ንጴጥሮስን ዮሃንስን ያዕቆብን ተማሊኡ ኺጽሊ ናብ እምባ ደየበ ኪጽሊ ኸሎ ትርኢት ገጹ ተለወጠ ኽዳውንቲ እውን ዘንጸባርቕ ጻዕዳ ኾነ እንሆ ኸዓ ኽልተ ሰባት ሙሴን ኤልያስን ምስኡ ይዘራረቡ ነበሩ ብግርማ ኸዓ ተገልጹ ብዛዕባ እቲ ኣብ ኢየሩሳሌም ኪፍጸም ዘለዎ ሞቱ ድማ ይዘራረቡ ነበሩ ጴጥሮስን እቶም ምስኡ ዝነበሩን ግና ድቃስ ከቢድዎም ነበረ
مستبرابرو خا غرماون كلته سب دما مسو دو زبلون رايو اتو مسو زنبرو خابو خيفليو خلو بيتروس نييسوس ممهر نانا ابزخن نبر صبقيو حدا ناخا حدا موسي حدا نيليا سلست داسكن سرح بلو زيبلون ايفلط النبره نسو ازيخ زارب كلو دمنا مسيو انصلالوم نابت دمنا خي اتو خلو خا افرحو خابت دمنا اتي زحاريخو ودي ازيو نو سمعو زيبل دمصي مصه اتي دمص مستسمعه يسوس بينو ترفه نساتوم كا نتي شعوق نظر ايو ونجر نحادكو خي نغرو سقبلو يسوس نصبحيتو خابت انبا مسورده بزحات حزب تقبلوه انه خا خابتوم حزب حدا سباي عاويلو خمز بله او ممهر حدا نسو ايولو دايمو نزو ودي كتر ايال لي المنا كارلوخو انهو منفسي حزو بهاندبت يقويو ام مدري انان غرغره يعفرو انا قد قطو بحاساري حرقو ندك امزامر تخاخ يوصقوو لمينا يوم سي موصا او سي انوم يسوس كا اتا امنت زي بلو كينان ولدو كسعما از مسخاتكم كنبريه كسعما از كخعقسكم يه نودخان ابزي مسايو اينو ملسلو اتودخ يقرب كلو اتغانين امدر تصحابيلو انغرغرو يسوس غنا نترخص منفس غسصو نتقلع احويو خا نبو هابو كلهم كا بعبيت حيل املاح تغرمو كلاتهم بت يسوس غبرو كله كيدن اوخلو خا ندك امزامرتو خمز بالوم نود سب اب اير سب احليفوم كيهبو ايوم امو نزق الزي اب لبخوم عقروو نساتوم غنا نزي نغر زي اسو علوون كاب اتوم تسويرو سلاز نبرون ايتردؤمن بزعباو خي حت ودما فرحو اتوم دك امزامرتو كاب اتوم من كمزي عبي اما اكلوم كتعتل علي يسوس دم حساب لبوم فليطو حد هسان وسيدو ابتقاو دو ابلو نزه هسان زي بسمي زي قبل نا اي قبل اتنا اي زي قبل كاهنت زل اخني يقبل اتعبي زي خون كاه اتي اما اكل كلهم زي نسيو بلوم يوحنس كاه ممهر حد سب اي بسم كا اغاننت خيو صخلو رينا يوس مسانا سلازي صعب خلكلنا يو بلو يسوس كاه زي كراخلكم زبلا نسو مسخاتكم ايمو اي تخلكلو بلو يسوس ناب سماي زي عرقلن معالتتات مسقربا مقردو ناب يروساليما بيلو اقنعي تاك ادميو لأخات سدده نساتوهم كا مئنت خيد دالو لو خيدوم ناب حان تعدي ناي سماريا اتو سامراويان قنا مقردو ناب يروساليما نمخاد اقنعو سلزنبر اي تقبلوون دك امزامرتو يا اقوبن يوحنسن كا نزم اسرائيو قويتاي حاوي خاب سماي وريدو خيطفو امكن اززدو تفقدلنا ايخا بلوو يسوس ملسيلو خمز سعبنا بلا قساس ام نايناي منفس مخانكم ايتفلتونيخم كمي ودسب هي ودسب كيدحن امبر كيطف ايمسن نابكال عدخا اخدو اما قدو خي خدو خلو حدسب قويتاي نابت تخدو زبلو كلو خسعبك كاي بلو يسوس كا نوخارو قدقاد نعواف سمايون محدري اللوون نودسب قنا رئسو زيس اقعالو سفراي بلون بلو نحاد خالك اسعبن بلو السوخ قويتاي قدم كايدا نبوي كقبرو فقد اللي بلو يسوس دما موتات نموتاتو مقبرو حدقو من السخا قنا خيد منقست املاخ ابسر بلو حد خالق دما قويتاي كسعبك كاي قناخي قدم كابس درابيتي كسنابت فقد اللي بلو يسوس قنا عرفي بإيدو حيزو ندحريت زيرئي نمانقست أملاخ أيبك عنيو بلو